صلوات على محمد وعلى محمد. Respected brothers and sisters, finally we are in the night of Qadr, the most important night of the year, the most crucial time of the year to seek Allah's forgiveness. Imam alayhi salatu wasalam said, if you have not achieved maghfirat and forgiveness in this night, then what is your chances of achieving forgiveness in the rest of the year? Very small. Great night. Every minute of this night is important. Inshallah, brothers and sisters, as much as possible, we would appeal and would like you to keep this night alive and awake. It is recorded that Amir al-Mumineen alayhi salatu wassalam used to keep his family awake, and he narrates from Rasulullah sallallahu alayhi wa alihi wa sallam. That he used to pack his bed and everything, and Prophet sallallahu alaihi wasallam used to keep the family alive whole night awake, and if somebody used to fall asleep, he used to throw water on their faces to wake up. Fatima Zahra salamullahi alayha, used to try her best to keep the family awake in this night by giving them less food. And used to say, Fatima Zahra, salamullahi alayha, that mahroom means somebody underprivileged is the one who is in loss of the ni'mat and blessings of this night. Bad luck to that person who does not get barakat of this night. 1 year, Imam Jafar Sadiq alayhi salatu wassalam was very sick, very sick. Maridun Shadid. And night of 23rd of Ramadan came. Imam said to his people around, pull me to the masjid. They basically picked Imam Sadiq, was very sick, could not walk, and took him and dragged him into the masjid. And he kept whole night in the masjid awake. So just imagine what night it is, what significance it is, how important it is. Also, brothers and sisters, inshallah, where amal format tonight will be as follows. We will start with the 2 rakat namaz of night of Ghadr, with 7 times Qul Huwallahu Ahad after Alhamd, and 70 times Astaghfirullah wa Atubu Ilayh after that. And that's the time for dua, to make dua, to ask your hajat, inshallah. After that, we will be reading Surah Rum and Ankabut. Imam Sadiq alayhi salatu wasalam said, I swear by God, if someone reads these 2 surahs in the night of Ghadr, he is among the people of paradise. So much sawab is for reading these 2 surahs in the night like tonight. Surah Dukhan, which speaks about night of Ghadr, also highly recommended, we will be reading. Surah Qadr, 1,000 times recommended to be read tonight. Whenever you get a chance, read it. Inna anzalnahu fi laylatil qadr. Also recommended highly to read that dua of Imam Zaman alayhi salatu wassalam. Allahumma kun li waliyyikal hujjat ibn al-Hasan
salawatuka alayhi wa alayhi. Night, the main person, the center of tonight, as Quran says, malaika are coming down. Center of this night is Imam Zaman, Hazrat Mahdi alayhi salatu wassalam. Salawat. After Surah Ankabut and Rum and Dukhan, we will read some short du'as and amal of Quran. And this, as the it was a lot of requests that always we do Josh and Kabir in the second session. Most of the people can't join, but they want to join this beautiful du'a. So this year we moved Josh and Kabir in the first session. So du'a iftitah we gonna miss tonight. Maybe in the second session we will read, but in the second session, inshallah, we will read. But in the first session, we will read Dua-i Jaushan Kabir. And after Jaushan Kabir, inshallah, we will be doing a small lecture, inshallah. And after lecture, we will, of course, you know, conclude the first session of tonight, inshallah. After that, inshallah, a small serving will be available, and then second session with other du'as, and if possible, some namaz also, inshallah. Salawat ala Muhammad wa ali Muhammad. So two rakat namaz first, two rakat namaz with seven times qul huwallah.
أستغفر الله وأتوب إليه 70 times. أستغفر الله وأتوب إليه. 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 أستغفر الله أستغفر الله وأتوب إليه. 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 حاجات. يا الله. Requested for dua, shafa of marda. I believe Brother Ridwan, Brother Shahid's brother, is also not well. And those who are not well, keep them in dua. الوافدون على غيرك وخسر المتعرضون إلا لك وضاع الملمون إلا بك وأجدب المنتجعون إلا من انتجع فضلا بابك مفتوح للراغمين وخيرك مبذول للطالبين وفضلك مباح للسائلين ونيلك متاح للآمنين
رزقك مبسوط لمن عصاك، وحلمك معترض لمن ناك، عادتك الإحسان إلى المسيء، وسبيلك الإبقاء على المعتدين. اللهم فاهدني هدى المهتدي، وارزقني اجتهاد المجتهدين، ولا تجعلني من الغافلين المبعدين، واغفر لي يوم الدين. صلوات على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد، وعجل فرجهم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. أحسب الناس أن يتركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون؟ ولقد فتن الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. أم حسب الذين يعملون السيئات أن يسبقونا، ساء ما يحكمون. من كان يرجو لقاء الله فإن أجل الله لآت، وهو السميع العليم. ومن جاهد فإنما يجاهد لنفسه، إن الله لغني عن العالمين. والذين آمنوا وعملوا الصالحات لنكفرن عنهم سيئاتهم ولنجزينهم أحسن الذي كانوا يعملون. ووصينا الإنسان بوالديه حسنا، وإن جاهداك لتشرك بي ما ليس لك به علم فلا تطعهما، إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. والذين آمنوا وعملوا الصالحات لندخلنهم في الصالحين. ومن الناس من يقول آمنا بالله، فإذا أوذي في الله جعل فتنة الناس كعذاب الله، ولئن جاء نصر من ربك ليقولن إنا كنا معكم، أوليس الله بأعلم بما في صدور العالمين؟ وليعلمن الله الذين آمنوا وليعلمن المنافقين. وقال الذين كفروا للذين آمنوا اتبعوا سبيلنا ونحمل خطاياكم وما هم بحاملين من خطاياهم من شيء، إنهم لكاذبون.
وليحملن أثقالهم وأثقالا مع أثقالهم وليسألن يوم القيامة عما كانوا يفترون ولقد أرسلنا نوحا إلى قومه فلبث فيهم ألف سنة إلا 50 عاما فأخذهم الطوفان وهم ظالمون فأنجيناه وأصحاب السفينة وجعلناها آية للعالمين وإبراهيم إذ قال لقومه اعبدوا الله واتقوا ذلكم خير لكم إن كنتم تعلمون إنما تعبدون من دون الله أوثانا وتخلقون إفكا إن الذين تعبدون من دون الله لا يملكون لكم رزقا فابتغوا عند الله الرزق واعبدوه واشكروا له إليه ترجعون وإن تكذبوا فقد كذب أمم من قبلكم وما على الرسول إلا البلاغ المبين أولم يروا كيف يبدئ الله الخلق ثم يعيده إن ذلك على الله يسير قل سيروا في الأرض فانظروا كيف بدأ الخلق ثم الله ينشئ النشأة الآخرة إن الله على كل شيء قدير يعذب من يشاء ويرحم من يشاء وإليه تقلبون وما أنتم بمعجزين في الأرض ولا في السماء وما لكم من دون الله من ولي ولا نصير والذين كفروا بآيات الله ولقائه أولئك يئسوا من رحمتي وأولئك لهم عذاب أليم فما كان جواب قومه إلا أن قالوا اقتلوه أو حرقوه فأنجاه الله من النار إن في ذلك لآيات لقوم يؤمنون وقال إنما اتخذتم من دون الله أوثانا مودة بينكم في الحياة الدنيا ثم يوم القيامة يكفر بعضكم ببعض ويلعن بعضكم بعضا ومأواكم النار وما لكم من ناصرين فآمن له لوط وقال إني مهاجر إلى ربي إنه هو العزيز الحكيم ووهبنا له إسحاق ويعقوب وجعلنا في ذريته النبوة والكتاب وآتيناه أجره وآتيناه أجره في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين ولوطا إذ قال لقومه إنكم لتأتون الفاحشة ما سبقكم بها من أحد من العالمين أئنكم لتأتون الرجال وتقطعون السبيل وتأتون في ناديكم المنكر فما كان جواب قومه إلا أن قالوا ائتنا بعذاب الله إن كنت من الصادقين
قال رب انصرني على القوم المفسدين. ولما جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا إنا مهلكو أهل هذه القرية إن أهلها كانوا ظالمين. قال إن فيها لوطا قالوا نحن أعلم بمن فيها لننجينه وأهله إلا امرأته كانت من الغابرين. ولما أن جاءت رسلنا لوطا سيئ بهم وضاق بهم ذرعا وقالوا لا تخف ولا تحزن إنا منجوك وأهلك إلا امرأتك كانت من الغابرين. إنا منزلون على أهل هذه القرية رجزا من السماء بما كانوا يفسقون. ولقد تركنا منها آية بينة لقوم يعقلون. وإلى مدين أخاهم شعيبا فقال يا قوم اعبدوا الله وارجوا اليوم الآخر ولا تعثوا في الأرض مفسدين. فكذبوه فأخذتهم الرجفة فأصبحوا في دارهم جاثمين. وعادا وثمود وقد تبين لكم من مساكنهم وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل وكانوا مستبصرين. وقارون وفرعون وهامان ولقد جاءهم موسى بالبينات فاستكبروا في الأرض وما كانوا سابقين. فكلا أخذنا بذنبه فمنهم من أرسلنا عليه حاصبا ومنهم من أخذته الصيحة ومنهم من خسفنا به الأرض ومنهم من أغرقنا. وما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. مثل الذين اتخذوا من دون الله أولياء كمثل العنكبوت اتخذت بيتا وإن أوهن البيوت لبيت العنكبوت لو كانوا يعلمون. إن الله يعلم ما يدعون من دونه من شيء وهو العزيز الحكيم. وتلك الأمثال نضربها للناس وما يعقلها إلا العالمون. خلق الله السماوات والأرض بالحق إن في ذلك لآية للمؤمنين. أتل ما الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. ولا تجادلوا أهل الكتاب إلا بالتي هي أحسن إلا الذين ظلموا منهم وقولوا آمنا بالذي أنزل إلينا وأنزل إليكم وإلهنا وإلهكم واحد ونحن له مسلمون.
وكذلك أنزلنا إليك الكتاب فالذين آتيناهم الكتاب يؤمنون به ومن هؤلاء من يؤمن به وما يجحد بآياتنا إلا الكافرون وما كنت تتلو من قبله من كتاب ولا تخطه بيمينك إذا لارتاب المبطلون بل هو آيات بينات في صدور الذين أوتوا العلم وما يجحد بآياتنا إلا الظالمون وقالوا لولا أنزل عليه آيات من ربه قل إنما الآيات عند الله وإنما أنا نذير مبين أولم يكفهم أنا أنزلنا عليك الكتاب يتلى عليهم إن في ذلك لرحمة وذكرى لقوم يؤمنون قل كفى بالله بيني وبينكم شهيدا يعلم ما في السماوات والأرض والذين آمنوا بالباطل وكفروا بالله أولئك هم الخاسرون ويستعجلونك بالعذاب ولولا أجل مسمى لجاءهم العذاب وليأتينهم بغتة وهم لا يشعرون يستعجلونك بالعذاب وإن جهنم لمحيطة بالكافرين يوم يغشاهم العذاب من فوقهم ومن تحت أرجلهم ويقول ذوقوا ما كنتم تعملون يا عبادي الذين آمنوا إن أرضي واسعة فإياي فاعبدون كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون والذين آمنوا وعملوا الصالحات لنبوئنهم من الجنة غرفا تجري من تحتها الأنهار خالدين فيها نعم أجر العاملين الذين صبروا على ربهم يتوكلون وكأي من دابة لا تحمل رزقها الله يرزقها وإياكم وهو السميع العليم ولئن سألتهم من خلق السماوات والأرض وسخر الشمس والقمر ليقولن الله فأنى يؤفكون الله يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر له إن الله بكل شيء عليم ولئن سألتهم من نزل من السماء ماء فأحيا به الأرض من بعد موتها ليقولن الله قل الحمد لله بل أكثرهم لا يعقلون وما هذه الحياة الدنيا إلا لهو ولعب وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون
فإذا رقبوا في الفلك دعه الله مخلصين له الدين فلما نجاهم إلى البر إذا هم يشركون ليكفروا بما آتيناهم وليتمتعوا فسوف يعلمون أولم يروا أنا جعلنا حرما آمنا ويتخطف الناس من حولهم أفبالباطل يؤمنون وبنعمة الله يكفرون ومن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بالحق لما جاءه أليس في جهنم مثوى للكافرين والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم غلبت الروم في أدنى الأرض وهم من بعد غلبهم سيغلبون في بضع سنين لله الأمر من قبل ومن بعد ويومئذ يفرح المؤمنون بنصر الله ينصر من يشاء وهو العزيز الرحيم وعد الله لا يخلف الله وعده ولكن أكثر الناس لا يعلمون يعلمون ظاهرا من الحياة الدنيا وهم عن الآخرة هم غافلون أولم يتفكروا في أنفسهم ما خلق الله السماوات والأرض وما بينهما إلا بالحق وأجل مسمى وإن كثيرا من الناس بلقاء ربهم لكافرون أولم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم كانوا أشد منهم قوة وأثاروا الأرض وعمروها أكثر مما عمروها وجاءتهم رسلهم بالبينات فما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون ثم كان عاقبة الذين أساءوا السوء أن كذبوا بآيات الله وكانوا بها يستهزئون الله يبدأ الخلق ثم يعيده ثم إليه ترجعون ويوم تقوم الساعة يبلس المجرمون ولم يكن لهم من شركائهم شفعاء وكانوا بشركائهم كافرين ويوم تقوم الساعة يومئذ يتفرقون فأما الذين آمنوا وعملوا الصالحات فهم في روضة يحبرون
وأما الذين كفروا وكذبوا بآياتنا ولقاء الآخرة فأولئك في العذاب محضرون فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون ومن آياته أن خلقكم من تراب ثم إذا أنتم بشر تنتشرون ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون ومن آياته خلق السماوات والأرض واختلاف ألسنتكم وألوانكم إن في ذلك لآيات للعالمين ومن آياته منامكم بالليل والنهار وابتغاؤكم من فضله إن في ذلك لآيات لقوم يسمعون ومن آياته يريكم البرق خوفا وطمعا وينزل من السماء ماء فيحيي به الأرض بعد موتها إن في ذلك لآيات لقوم يعقلون ومن آياته أن تقوم السماء والأرض بأمره ثم إذا دعاكم دعوة من الأرض إذا أنتم تخرجون وله من في السماوات والأرض كل له قانتون وهو الذي يبدأ الخلق ثم يعيده وهو أهون عليه وله المثل الأعلى في السماوات والأرض وهو العزيز الحكيم ضرب لكم مثلا من أنفسكم هل لكم مما ملكت أيمانكم من شركاء فيما رزقناكم فأنتم فيه سواء تخافونهم كخيفتكم أنفسكم كذلك نفصل الآيات لقوم يعقلون بل اتبع الذين ظلموا أهواءهم بغير علم فمن يهدي من أضل الله وما لهم من ناصرين فأقم وجهك للدين حنيفا فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون منيبين إليه واتقوه وأقيموا الصلاة ولا تكونوا من المشركين من الذين فرقوا دينهم وكانوا شيعا كل حزب بما لديهم فرحون
وإذا مس الناس ضر دعوا ربهم منيبين إليه ثم إذا أذاقهم منه رحمة إذا فريق منهم بربهم يشركون ليكفروا بما آتيناهم فتمتعوا فسوف تعلمون أم أنزلنا عليهم سلطانا فهو يتكلم بما كانوا به يشركون وإذا أذقنا الناس رحمة فرحوا بها وإن تصبهم سيئة بما قدمت أيديهم إذا هم يقنطون أولم يروا أن الله يبسط الرزق لمن يشاء ويقدر إن في ذلك لآيات لقوم يؤمنون فآت ذا القربى حقه والمسكين وابن السبيل ذلك خير للذين يريدون وجه الله وأولئك هم المفلحون وما آتيتم من ربا ليربو في أموال الناس فلا يربو عند الله وما آتيتم من زكاة تريدون وجه الله فأولئك هم المضعفون الله الذي خلقكم ثم رزقكم ثم يميتكم ثم يحييكم أولئكم من يفعل من ذلكم من شيء سبحانه وتعالى عما يشركون ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون قل سيروا في الأرض فانظروا كيف كان عاقبة الذي كان أكثرهم مشركين فأقم وجهك للدين القيم من قبل أن يأتي يوم لا مرد له من الله يومئذ يصدعون من كفر فعليه كفره ومن عمل صالحا فلأنفسهم يمهدون ليجزي الذين آمنوا وعملوا الصالحات من فضله إنه لا يحب الكافرين ومن آياته أن يرسل الرياح مبشرات وليذيقكم من رحمته ولتجري الفلك بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون ولقد أرسلنا من قبلك رسلا إلى قومهم فجاءوهم بالبينات فانتقمنا من الذين أجرموا وكان حقا علينا نصر المؤمنين الله الذي يرسل الرياح فتثير سحابا فيبسطه في السماء كيف يشاء ويجعله كسفا فترى الودق يخرج من خلاله فإذا أصاب به من يشاء من عباده إذا هم يستبشرون وإن كانوا من قبل أن ينزل عليهم من قبله لمبلسين فانظر إلى آثار رحمة الله كيف يحيي الأرض بعد موتها
إن ذلك لمحيي الموتى وهو على كل شيء قدير ولئن أرسلنا ريحا فرأوه مصفرا لظلوا من بعده يكفرون فإنك لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء إذا ولوا مدبرين وما أنت بهادي العمي عن ضلالتهم إن تسمع إلا من يؤمن بآياتنا فهم مسلمون الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبة يخلق ما يشاء وهو العليم القدير ويوم تقوم الساعة يقسم المجرمون ما لبثوا غير ساعة كذلك كانوا يؤفكون وقال الذين أوتوا العلم والإيمان لقد لبثتم في كتاب الله إلى يوم البعث فهذا يوم البعث ولكنكم كنتم لا تعلمون فيومئذ لا ينفع الذين ظلموا معذرتهم ولا هم يستعتبون ولقد ضربنا للناس في هذا القرآن من كل إن جئتهم بآية ليقولن الذين كفروا إن أنتم إلا مبطلون كذلك يطبع الله على قلوب الذين لا يعلمون فاصبر إن وعد الله حق ولا يستخفنك الذين لا يوقنون بسم الله الرحمن الرحيم حميم والكتاب المبين إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين رحمة من ربك إنه هو السميع العليم رب السماوات والأرض وما بينهما إن كنتم موقنين لا إله إلا هو يحيي ويميت ربكم ورب آبائكم الأولين بل هم في شك يلعبون فارتقب يوم تأتي السماء بدخان مبين يغشى الناس هذا عذاب أليم ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون أنى لهم الذكرى وقد جاءهم رسول مبين ثم تولوا عنه وقالوا معلم مجنون إنا كاشف العذاب قليلا إنكم عائدون يوم نبطش البطشة الكبرى إنا منتقمون ولقد فتنا قبلهم قوم فرعون وجاءهم رسول كريم أن أدوا إلي عباد الله إني لكم رسول أمين وأن لا تعلوا على الله إني
آتيكم بسلطان مبين وإني عذت بربي وربكم أن ترجمون وإن لم تؤمنوا لي فاعتزلون فدعا ربه أن هؤلاء قوم مجرمون فأسر بعبادي ليلا إنكم متبعون واترك البحر رهوا إنهم جند مغرقون كم تركوا من جنات وعيون وزروع ومقام كريم ونعمة كانوا فيها فاكهين كذلك وأورثناها قوما آخرين فما بكت عليهم السماء والأرض وما كانوا منظرين ولقد نجينا بني إسرائيل من العذاب المهين من فرعون إنه كان عاليا من المسرفين ولقد اخترناهم على علم على العالمين وآتيناهم من الآيات ما فيه بلاء مبين إن هؤلاء ليقولون إن هي إلا الأولى وما نحن بمنشرين فأتوا بآبائنا إن كنتم صادقين أهم خير أم قوم تبع والذين من قبلهم أهلكناهم إنهم كانوا مجرمين وما خلقنا السماوات بينهما لاعبين ما خلقناهما إلا بالحق ولكن أكثرهم لا يعلمون إن يوم الفصل كان ميقاتهم أجمعين يوم لا يغني مولى عن مولى شيئا ولا هم ينصرون إلا من رحم الله إنه هو العزيز الرحيم إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم خذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس وإستبرق متقابلين كذلك وزوجناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى ووقاهم عذاب الجحيم فضلا من ربك ذلك هو الفوز العظيم فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون فارتقب إنهم مرتقبون اللهم وسلم وزد وبارك يا رسول الله على رسول الله
وما لي لا أبكي ولا أدري إلى ما يكون مصيري وأرى نفسي تخادعني وأيامي تخاتلني وقد خفقت عند رأسي أجنحة الموت فما لي لا أبكي أبكي لخروج نفسي قبري أبكي لضيق لحدي أبكي لسؤال منكر ونكير إيام أبكي لخروجي من قبري عريان على ظهري أنظر مرة عن يميني وأخرى عن شمالي اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد Respected brothers and sisters, night is night of Qadr, night of dua, night of forgiveness, night of asking from your Allah, begging, night of talking, communicating with your Allah, with your Lord, night to knock at His door. Doors of His mercy are wide open. Malaika are coming down. Ilahi, وقف السائلون ببابك ولا ذا الفقراء بجنابك وقفت سفينة مساكين على ساحل بحر جودك وكرمك يرجون الجواز إلى ساحة رحمتك ونعمتك إلهي إن كنت لام في هذا الشهر الشريف إلا من أخلص لك في صيامه وقيامه فمن للمذنب المقصر إذا غرق في بحر الذنوب وآثامه
what will happen to someone who has been drawn in the ocean of his sins, Ya Allah. Ilahi, in kuntala tarham illa al-muti'in faman lil-asi'in wa in kunta la taqbal عامرين ومن للمقصرين إلهي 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 ربح الصائمون وفاض القائمون ونجى المخلصون ونحن عبيدك المذنبون ونحن عبيدك المذنبون ونحن عبيدك المذنبون فارحمنا برحمتك وأعتقنا من النار بأفوك واغفر لنا ذنوبنا برحمتك يا أرحم الراحمين اللهم صل على محمد وآل بسم الله الرحمن الرحيم أعوذ بجلال وجهك الكريم أن ينقضي عني شهر رمضان أولك قبلي تبعة أو ذنب تعذبني علي اللهم عد عنا حق ما مضى من شهر رمضان أغفر لنا واغفر لنا واغفر لنا تقصيرنا فيه وتسلمه منا مقبولا ولا تؤاخذنا بإسرافنا على أنفسنا واجعلنا من المرحومين يا الله واجعلنا من المرحومين ولا تجعلنا من المحرومين اللهم إنك قلت في كتابك المنزل شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فعزمت حرمة شهر رمضان بما أنزلت فيه من القرآن وخصصته بليلة القدر وجعلتها خيرا من ألف شهر اللهم وهذه أيام شهر رمضان قد انقضت ولياليه قد تسرمت
وقد سرت يا إلهي منه إلى ما أنت أعلم به مني وأحصى لعدده من الخلق أجمعين فأسألك بما سألك به ملائكتك المقربون وأي أنبياءك المرسلون وعبادك الصالحون أن تصل على محمد وآل محمد وأن تفك رقبتي من النار وتدخلني الجنة برحمتك وأن تتفضل علي بعفوك وكرمك وتتقبل تقربي وتستجيب دعائي وتمن علي بالأمن يوم الخوف من كل هول أعددته ليوم القيامة إلهي إلهي وأعوذ بوجهك الكريم وبجلالك العظيم أن تنقضي أيام شهر رمضان ولياليه ولك قبلي تبعة أو ذنب تؤاخذني به أو خطية تريد أن تختصها مني لم تغفرها لي All together سيدي Night of Qadr Let us call our master Sayyadi All loudly Don't be shy tonight. Sayyadi, Sayyadi, Sayyadi. As'aluka ya la ilaha illa ant. إذ لا إله إلا أنت إن كنت رضيت عني في هذا الشهر فازدد عني رضا وإن لم تكن رضيت عني فمن الآن فارض عني يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين All together يا الله All يا الله Ya Sama, Ya Allah, Ya Ahadu, Ya Allah, Ya Ahadu, Ya Man Lam Yalid, Walam Yulad, Walam Yakun Lahu Kufuwan Ahad. يا ملين الحديد لداود عليه السلام يا كاشف الضر والكرب العظام أن أيوب عليه السلام أي مفرج هم يعقوب عليه السلام أي منفس غم يوسف عليه السلام
صل على محمد وآل محمد كما أنت أهل أن تصلي عليهم أجمعين وافعل بي ما أنت أهل ولا تفعل بي ما أنا أهل اللهم صل على محمد وآل محمد This is the night of 23rd dua يا ذا الذي كان قبل كل شيء ثم خلق كل شيء يا ذا الذي ليس كمثله شيء يا ذا الذي ليس في السماوات العلى ولا في الأرضين السفلى ولا فوقهن ولا تحتهن ولا بينهن إله يعبد غيره لك الحمد حمدا لا يقوى على إحصائه إلا أنت فصل على محمد وآل محمد صلاة لا يقوى على إحصائها إلا أنت ما صلح يا رب ليلة القدر وجعلها خيرا من ألف شهر ورب الليل والنهار والجبال والبحار والظلم والأنوار والأرض والسماء يا باري يا مصور يا حنان يا منان يا الله يا رحمن يا الله يا قيوم يا الله يا بديع يا الله all يا الله يا الله يا الله يا الله يا الله يا الله لك الأسماء الحسنى والأمثال العليا والكبرياء والآلاء أسألك أن تصلي على محمد وآل محمد وأن تجعل أسماعنا في هذه الليلة في السعداء وأرواحنا مع الشهداء وإحساننا في عليين وإساءتنا مغفورة وأن تهب لنا يقينا تباشر به قلوبنا وإيمانا يذهب الشك عنا وترزينا بما قسمت لنا وآتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار الحريق وارزقنا فيها ذكرك وشكرك والرغبة إليك والإنابة والتوفيق لما وفقت له محمدا وآل محمد عليه وعليهم السلام Brothers, sisters, please, can you get your Qur'an so we can do amal of Qur'an? Please get your Qur'an. Allahumma salli ala Muhammadin wa ala Muhammad. Allahumma salli ala Muhammadin وآل محمد
اللهم صل على محمد وآل محمد. معرفتي يا مولاي دليلي عليك، وحبي لك شفيعي إليك، وأنا واثق من دليلي بدلالتك، وساكن من شفيعي إلى شفاعتك. أدعوك يا سيدي بلسان قد أخرسه ذنبه، أبي أناجيك بقلب قد أوبقه جرم. أدعوك يا رب راغبا راغبا راجيا، خائفا. محمد وآل محمد. Now open the Quran in front of you with the intention that oh Allah, in this night of Quran, give us tawfiq, give us this capacity, give us that opportunity, give us that spirit, that Quran and Quranic message, Quranic values, Quranic principles, Quranic warnings must be in front of us, in front of us always, Ya Allah, in our life, wherever we want to move, in whatever direction we want to take our steps, Quran must be ahead of us, in front of us, Ya Allah. In this night of Quran, we seek shafa'at of Quran, intercession of Quran, help of Quran, guidance of Quran, inspiration from Quran. Ya Allah, Ya Allah. Keep us in this dunya, O Allah, with Quran, in service of Quran. And O Allah, don't separate us from Quran and people of Quran in their life after death. Ya Allah, Ya Allah, Ya Allah. Bismillahir Rahmanir Rahim. Allahumma inni, all together you can read with me. Allahumma inni as'aluka bi kitabikal munzal وما فيه وفيه اسمك الأكبر وأسماؤك الحسنى وما يخاف ويرجى أن تجعلني من أتقائك من النار. دعاء حاجات يا الله. يا الله, make dua especially for the people of Gaza. يا الله, يا الله. How our brothers and sisters are massacred really. How they are forced to starve. Allahu Akbar. Ya Allah, Ya Allah, Ya Allah, we ask your help. We ask your help, Ya Allah, on this Ummah, Ya Allah, Ummah of your Rasul, Ya Allah. On this people and this woman and children, under the demolished houses, under the rain of bombs, shells and rockets and missiles, Ya Allah. In the blood and dust, Ya Allah, Ya Allah, Ya Allah.
Ya Allah, for the sake of Quran, we ask your help, Ya Allah, Ya Allah. We ask your azab for the enemies, Ya Allah, for the Zionist Israelis, Ya Allah. Allahumma dammir a'da'ana, Ya Allah, Ya Allah, Ya Allah, Ya Allah. You may place Quran on your heads. And again with the intention that in our minds and our thoughts, Quran must be ruling. We ask Allah by placing Quran on our heads that Allah enlighten our minds, our hearts with noor of Quran, with the love of recitation of Quran, with the love of understanding of Quran, with the love of following Quran, with the love of those who Quran commanded to love, who Quran praised them, who Quran recommended them to us to follow, Ya Allah. We coming to you with Quran and Ahlul Bayt, these two heavy legacies of Islam and Prophet of Islam, Ya Allah, Ya Allah. Bismillah ar-Rahman ar-Rahim. All together. Allahumma bihaqqi hadha al-Qur'an wa bihaqqi man arsaltahu bih wa bihaqqi كل مؤمن مدحته فيه وبحقك عليهم عرفوا بحقك من all together 10 times بك يا الله بك يا الله بك يا الله يا الله بك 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 يا الله والله for the sake of your most beloved Muhammad يا الله for the sake of your most beloved Mustafa يا الله يا الله have mercy upon us. Have mercy on this ummah, have mercy on this oppressed people of Gaza and Palestine, Ya Allah. Be Muhammadin, be Muhammadin, be Muhammadin, be Muhammadin. All together, be Muhammadin. بمحمد بمحمد بعلي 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 ولا فرض الزيكوف Your beloved Fatima, your oppressed Mazluma, mother of Ahlul Bayt, Fatima. Allahu Akbar. Be Fatima. Be Fatima, Bil Hasan.
بالحسين يا الله بالحسين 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 بعلي بن الحسين بعلي بن الحسين بعلي بن الحسين بعلي بن الحسين لي بن الحسين بعلي بن الحسين بعلي بن الحسين بعلي بن الحسين بعلي بن الحسين بمحمد بن علي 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 بجعفر بن محمد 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 فرد از گف موز ابن جعفر باب الحوائج یا الله فرد از گف مظلوم امام موز ابن جعفر یا الله به موز ابن جعفر بموسى بن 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 جعفر بعلي ابن موسى يا إمام رضا يا زامن الحجج يا علي ابن موسى الرضا أيها السلطان أيها الإمام الثامن الضامن Protect Islamic Republic, Ya Imam Raza, for the sake of Ali ibn Musa Raza. Be Ali ibn Musa. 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 بعلي ابن موسى بعلي ابن موسى بعلي ابن موسى بعلي ابن موسى بمحمد ابن علي يا إمام الجواد يا باب المراد بعلي بمحمد بن علي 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 بعلي بن محمد بعلي
ابن محمد بعلي ابن محمد بعلي ابن محمد بعلي ابن محمد بعلي ابن محمد بعلي ابن محمد بعلي ابن محمد بعلي ابن محمد بعلي ابن محمد بالحسن ابن علي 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 بالحجة المهدي all together بالحجة المهدي بالحجة المهدي بالحجة المهدي بالحجة المهدي بالحجة المهدي بالحجة المهدي يا ابن الحسن يا ابن الحسن يا ابن الحسن يا ابن الحسن يا ابن الزهراء يا ابن الزهراء This world is full of injustice. This world is full of suffering and oppression. O Imam Zaman, O Mahdi Maud, O Savior of mankind, O hope of oppressed, O final victory, O promised Messiah, where are you, Ibn Zahra? Children have been massacred and killed, Ya Ibn Zahra, Ya Ibn al-Hassan, all together, O Allah, for the sake of Imam, Bil Hujjat al-Mahdi, Hujjat al-Mahdi, بالحجة المهدي بالحجة المهدي بالحجة المهدي اللهم إنا نشكو إليك فقد نبينا وغيبة ولينا وكسرة عدونا وقلة عددنا وكسرة الفتن بنا وتزاور الزمان علينا اللهم اللهم إنا نسألك وندعوك عجل لوليك الفرج عجل لوليك الفرج عجل لوليك الفرج all together اللهم كن لوليك في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا اللهم صل على محمد وآل محمد Five times all together for Shafa of Marza, especially those who requested for dua, especially those who are sick, inshallah.
بسم الله الرحمن الرحيم أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء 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 اللهم اشف مرضانا اللهم اشف مرضى المسلمين اللهم انصر الإسلام والمسلمين اللهم انصر أخواننا في فلسطين اللهم احفظ أخواننا في الغزة اللهم دمر أعداءهم تدميرا بجاه محمد وأهل بيته الأطهار صلوات Another loud salawat. Salli ala Muhammad. Inshallah, dua Joshan Kabir also with the intention of victory of our brothers in Gaza and Palestine, inshallah, and destruction of the enemy Zionist, inshallah. Salawat ala Muhammad wa Ali Muhammad. بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك باسمك يا الله يا رحمن يا رحيم يا كريم يا مقيم يا عظيم يا قديم يا عليم يا حليم يا حكيم سبحانك يا لا إله إلا أنت الغوص الغوص هل نسنا من النار يا رب يا سيد الصادقات يا مجيب الدعوات يا رافع الدرجات يا ولي الحسنات يا غافر الخطيئات يا معطي المسرات يا قابل التوبات يا سامع الأصوات يا عليم الخفيات يا دافع البليات سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث هل لسنا من النار يا رب يا خير الغافرين يا خير الفاتحين يا خير الناصرين يا خير الحاكمين يا خير الرازقين يا خير الوارثين يا خير العامدين يا خير الذاكرين يا خير المنزلين يا خير المحسنين سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث هل لسنا من النار يا رب يا من له العزة والجمال
يا من له القدرة والكمال يا من له الملك والجلال يا من هو كبير المتعال يا منشئ السحاب الثقال يا من هو شديد المهار يا من هو سريع الحساب يا من هو شديد العقاب يا من عنده حسن الثواب يا من عنده أم الكتاب سبحانك يا الله الغوث اللهم إني أسألك باسمك يا منان يا منان يا ديان يا برهان يا سلطان يا رضوان يا غفران يا سبحان يا مستعان يا ذا المن والبيان سبحانك يا الله الغوث الغوث يا من تواضع كل شيء لعظمته يا من استسلم كل شيء لقدرته يا من ذل كل شيء لإذنه يا من خضع كل شيء لهيبته يا من انقاذ كل شيء من خشيته يا من تشقق يا من تشققت الجبال من مخافته يا من قامت السماوات بأمره يا من استقرت الأرضون بإذنه يا من يسبه الرعد بحمده يا من لا يعتدي على أهل مملكته سبحانك يا لا إله إلا أنت الغوث يا غافر الخطايا يا كاشف البلايا يا منتهى الرجايا يا مجزل العطايا يا واهب الحدايا يا رازق البرايا يا قاضي المنايا يا سامع الشكايا يا باعث البرايا يا مطلق الوسارى سبحانك يا الله يا ذا الحمد والثناء يا ذا الفخر والبهاء يا ذا المجد والثناء يا ذا العهد والوفاء يا ذا العفو والرضا يا ذا المن والعطاء يا ذا الفصل والقضاء يا ذا العز والبقاء يا ذا الجود والسخاء يا ذا العلاء والنعماء سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث
اللهم إني أسألك باسمك يا مانع ويا دافع يا رافع ويا صانع يا نافع ويا سامع يا جامع ويا شافع يا واسع ويا موسع سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث يا صانع كل مذنوب يا خالق كل مخلوق يا رازق كل مرزوق يا مالك كل مملوك يا كاشف كل مكروب يا فارج كل مهموم يا راهم كل مرهوم يا ناصر كل مخذول يا ساتر كل معيوب يا ملجأ كل متروب سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث ألسنا من النار يا رب يا عدتي عند شدتي يا رجائي عند مصيبتي يا مونسي عند وحشتي يا صاحبي عند قربتي يا ولي عند نعمتي يا غياثي عند كربتي يا دليلي عند هجرتي يا غنائي عند افتقاري يا ملجئي عند اسراري يا معيني عند مفضلي سبحانك يا لا يا اللهم الغيوب يا غفار الذنوب يا ستار العيوب يا كاشف الكروب يا مقلب القلوب يا طبيب القلوب يا منور القلوب يا أنيس القلوب يا مفرج الهموم يا منفس الغموم سبحانك يا لا إله إلا أنت اللهم إني أسألك باسمك يا جليل يا جميل يا وكيل يا كفيل يا دليل يا قبيل يا مديل يا منير يا مقيل يا مهير سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث يا دليل المتيرين يا غياث المستغيثين يا صريخ المستصرخين يا جار المستجيرين يا أمان الخائفين
يا أولى المؤمنين يا رائم المساكين يا مرجع العاصين يا غافر المذنبين يا مجيب الدعوة المضطرين سبحانك يا الله يا ذا الجود والإحسان يا ذا الفضل والامتنان يا ذا الأمن والأمان يا ذا القدس والسبحان يا ذا الحكمة والبيان يا ذا الرحمة والرضوان يا ذا الوجة والبرهان يا ذا العظمة والسلطان يا ذا الرافة والمستعان يا ذا العفو والغفران سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث يا من هو رب كل شيء يا من هو إله كل شيء يا من هو خالق كل شيء يا من هو صانع كل شيء يا من هو قبل كل شيء يا من هو بعد كل شيء يا من هو فوق كل شيء يا من هو عالم بكل شيء يا من هو قادر على كل شيء يا من هو يبقى ويفنى كل شيء سبحانك يا الله الغوث اللهم إني أسألك باسمك يا مؤمن يا مهيمن يا مكون يا ملقن يا مبين يا محون يا ممكن يا مذين يا معلن يا مقسم يا من هو في ملكه مقيم يا من هو في سلطانه قديم يا من هو في جلاله عظيم يا من هو على عباده رحيم يا من هو بكل شيء عليم يا من هو بمن عصاه عليم يا من هو بمن رجاه كريم يا من هو في صنعه حكيم يا من هو في حكمته لطيف يا من هو في لطفه قديم سبحانك يا لا إله إلا أنت
الغاث الغاث خلصنا من النار يا من لا يرجى إلى فضله يا من لا يسأل يا من لا يسأل إلا عفوه يا من لا ينذر إلا بره يا من لا يخاف إلا عدله يا من لا يدوم إلا ملكه يا من لا سلطان إلا سلطانه يا من وسعت كل شيء رحمته يا من سبقت رحمته غضبا يا من أعطى بكل شيء علمه يا من ليس أحد مثله سبحانك يا لا إله إلا أنت سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا فارج الهم يا كاشف الغم يا غافر الذنب يا قابل التوب يا خالق الخلق يا صادق الوعد يا موفي العهد يا عالم السر يا فالق الحاب يا رازق الأنام سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب اللهم إني أسألك باسمك يا علي يا وفي يا غني يا ملي يا حفي يا رضي يا زكي يا بدي يا قوي يا ولي سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا من أظهر الجميل يا من ستر القبيح يا من لم يؤاخذ بالجريرة يا من لم يهتك الستر يا عظيم العاف يا حسن التجاوز يا المغفرة يا باسط اليدين بالرحمة يا صاحب كل نجوى يا منتهى كل شكوى سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا ذا النعمة السابغة يا ذا الرحمة الواسعة يا ذا المنة السابقة يا ذا الحكمة البالغة يا ذا القدرة الكاملة يا ذا الحجة القاطعة يا ذا الكرامة الظاهرة يا ذا العزة الدائمة يا ذا القوة المتينة يا ذا العظمة المنيعة سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا بديع السماوات يا جاعل الظلمات يا راحم العبرات يا مقيل العثرات يا ساتر العورات يا محيي الأموات يا منزل الآيات يا مضاعف الحسنات يا ماحي السيئات
السيئات يا شديد النقمات سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من اللهم إني أسألك باسمك يا مصور يا مقدر يا مدبر يا مطهر يا منور يا ميسر يا مبشر يا منذر يا مقدم يا مؤخر سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا رب البيت الحرام يا رب المشهر يا رب الشهر الحرام يا رب البلد الحرام يا رب الركن والمقام يا رب المشعر الحرام يا رب المسجد الحرام يا رب الحل والحرام يا رب النور والظلام يا رب التحية والسلام يا رب القدرة في الأنام سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا أحكم الحاكمين يا أعدل العادلين يا أصدق الصادقين يا أطهر الطاهرين يا أحسن الخالقين يا أسرع الحاسبين يا أسمع السامعين يا أبصر الناظرين يا أشفع الشافعين يا أكرم الأكرمين سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا عماد من لا عماد له يا سند من لا سند له يا ذخر من لا ذخر له يا حرز من لا حرز له يا غياث من لا غياث له يا فخر من لا فخر له يا عز من لا عز له يا معين من لا معين له يا أنيس من لا أنيس له يا أمان من لا أمان له سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب اللهم إني أسألك باسمك يا عاصم يا قائم يا دائم يا راحم يا سالم يا حاكم يا عالم يا قاسم يا قابض يا باسط سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا عاصم من استعصم يا راحم من استرحم يا غافر من استغفر يا ناصر من استنصر يا حافظ من استحفظ يا مكرم من استكرم يا مرشد من استرشد يا صريخ من استصرح يا معين من استعان يا مغيث من استغاث سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا عزيزا لا يضام يا لطيفا لا يرام يا
قيوما لا ينام، يا دائما لا يفوت، يا حيا لا يموت، يا ملكا لا يزول، يا باقيا لا يفنى، يا عالما لا يجهل، يا صمدا لا يطعم، يا قويا لا يضعف. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا أحد يا واحد، يا شاهد يا ماجد، يا حامد يا راشد، يا باعث يا وارث، يا ضار يا نافع. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا يا أعظم من كل عظيم، يا أكرم من كل كريم، يا أرحم من كل رحيم، يا أعلم من كل عليم، يا أحكم من كل حكيم، يا أقدم من كل قديم، يا أكبر من كل كبير، يا ألطف من كل لطيف، يا أجل من كل جليل، يا أعز من كل عزيز. سبحانك يا لا الغوث الغوث، خلص يا رب، يا كريم الصفح، يا عظيم المن، يا كثير الخير، يا قديم الفضل، يا دائم اللطف، يا لطيف الصنع، يا منفس الكرب، يا كاشف الضر، يا مالك الملك، يا قاضي الحق. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من هو في عهده وفي، يا من هو في وفائه قوي، يا من هو في قوته علي، يا من هو في علوه قريب، يا من هو في قربه لطيف، يا من هو في لطفه شريف، يا من هو في شرفه عزيز، يا من هو في عزه عظيم، يا من هو في عظمته مجيد، يا من هو في مجده حميد. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا كافي يا شافي، يا وافي يا معافي، يا هادي يا داعي، يا قاضي يا راضي، يا عالي يا باقي. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من كل شيء خاضع له، يا من كل شيء خاشع له، يا من كل شيء كائن له، يا من كل شيء موجود به، يا من كل شيء منيب إليه، يا من كل شيء خائف من، يا من كل شيء قائم به، يا من كل شيء صائر إليه، يا من كل شيء يسبح بحمدي، يا من كل شيء هالك إلا وجها. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، يا من لا مفر إلا إليه،
يا من لا مفزع إلا إليه، يا من لا مقصد إلا إليه، يا من لا منجى منه إلا إليه، يا من لا يرغب إلا إليه، يا من لا حول ولا قوة إلا به، يا من لا يستعان إلا به، يا من لا يتوكل إلا عليه، يا من لا يرجى إلا هو، يا من لا يعبد إلا هو. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب، يا خير المرهوبين، يا خير المرغوبين، يا خير المطلوبين، يا خير المسؤولين، يا خير المقصودين، يا خير المذكورين، يا خير المشكورين، يا خير المحبوبين، يا خير المدعوين، يا خير المستأنسين. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا غافر يا ساتر، يا قادر يا قاهر، يا فاطر يا كاسر، يا جابر يا ذاكر، يا ناظر يا ناصر. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من خلق فسوى، يا من قدر فهدى، يا من يكشف البلوى، يا من يسمع النجوى، يا من ينقذ الغرقى، يا من ينجي الهلكى، يا من أضحك وأبكى، يا من أمات وأحيا، يا من خلق الزوجين الذكر والأنثى. سبحانك يا لا إله الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من في البر والبحر سبيله، يا من في الآفاق آياته، يا من في الآيات برهانه، يا من في الممات قدرته، يا من في القبور عبرته، يا من في القيامة ملكه، يا من في الحساب هيبته، يا من في الميزان قضاؤه، يا من في الجنة ثوابه، يا من في النار عقابه. سبحانك يا لا إله أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا من إليه يهرب الخائفون، يا من إليه يفزع المذنبون، يا من إليه يقصد المنيبون، يا من إليه يرغب الزاهدون، يا من إليه يلجأ المتحيرون، يا من به يستأنس المريدون، يا من به يفتخر المحبون، يا من في عفوه يطمع الخاطئون، يا من إليه يسكن الموقنون، يا من عليه يتوكل المتوكلون. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من إلا أنت
الغوث الغوث خلصنا من النار يا رب يا أقرب من كل قريب يا أحب من كل حبيب يا أبصر من كل بصير يا أخبر من كل خبير يا أشرف من كل شريف يا أرفع من كل رفيع يا أقوى من كل قوي يا أغنى من كل غني يا أجود من كل جواد يا أرأف من كل رؤوف سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا غالبا غير مغلوب يا صانعا غير مصنوع يا خالقا غير مخلوق يا مالكا غير مملوك يا قاهرا غير مكهور يا رافعا غير مرفوع يا حافظا غير محفوظ يا ناصرا غير منصور يا شاهدا غير غائب يا قريبا غير بعيد سبحانك يا لا إله إلا أنت خلصنا من النار يا رب يا نور النور يا منور النور يا خالق النور يا مدبر النور يا مقدر النور يا نور كل نور يا نورا قبل كل نور يا نورا بعد كل نور يا نورا فوق كل نور يا نورا ليس كمثله نور سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا من عطاؤه شريف يا من فعله لطيف يا من لطفه مقيم يا من إحسانه قديم يا من قوله حق يا من وعده صدق يا من عفوه فضل يا من عذابه عدل يا من ذكره حل يا من فضله عميم سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب اللهم إني أسألك باسمك يا مسهل يا مفصل يا مبدل يا مذلل يا منزل يا منول يا مفضل يا مجزل يا ممهل يا مجمل سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا من يرى ولا يرى يا من يخلق ولا يخلق يا من يهدي ولا يهدى يا من يحيي ولا يحيى يا من يسأل ولا يسأل يا من يطعم ولا يطعم يا من يجير ولا يجار عليه يا من يقضي ولا يقضى عليه يا من يحكم ولا يحكم عليه يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد سبحانك يا لا يا نعم الحسيب يا نعم الطبيب يا نعم الرقيب يا نعم القريب يا نعم المجيب يا نعم الحبيب
يا نعم الكفيل يا نعم الوكيل يا نعم المولى يا نعم النصير سبحانك يا لا إله إلا أنت يا سرور العارفين يا منى المحبين يا أنيس المريدين يا حبيب التوابين يا رازق المقلين يا رجاء المذنبين يا قرة عين العابدين يا منفس عن المكروبين يا مفرج عن المغمومين يا إله الأولين والآخرين سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب اللهم إني أسألك باسمك يا ربنا يا إلهنا يا سيدنا يا مولانا يا ناصرنا يا حافظنا يا دليلنا يا معيننا يا حبيبنا يا طبيبنا سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث يا رب النبيين والأبرار يا رب الصديقين والأخيار يا رب الجنة والنار يا رب الصغار والكبار يا رب الحبوب والثمار يا رب الأنهار والأشجار يا رب الصحاري والقفار يا رب البراري والبحار يا رب الليل والنهار يا رب الإعلان والإسرار سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث يا من نفذ في كل شيء أمره يا من لحق بكل شيء علمه يا من بلغت إلى كل شيء قدرته يا من لا يحصي العباد نعما يا من لا تبلغ الخلائق شكرا يا من لا تدرك الأفهام جلالا يا من لا تنال أوهام كنها يا من العظمة والكبرياء رداؤه يا من لا يرد العباد قضاء يا من لا ملك إلا ملكه يا من لا عطاء إلا عطاء سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث خلصنا من النار يا رب يا من له المثل الأعلى يا من له الصفات العليا يا من له الآخرة والأولى يا من له جنة المأوى يا من له الآيات الكبرى يا من له الأسماء الحسنى يا من له الحكم والقضاء يا من له الهواء والفضاء يا من له العرش والثرى يا من له السماوات العلى سبحانك يا لا إله إلا أنت الغفور اللهم إني أسألك باسمك يا عفو يا غفور يا صبور يا شكور يا رؤوف يا عطوف يا مسؤول يا ودود يا سبوح يا قدوس سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث
يا من في السماء عظمته، يا من في الأرض آياته، يا من في كل شيء دلائله، يا من في البحار عجائبه، يا من في الجبال خزائنه، يا من يبدأ الخلق ثم يعيده، يا من إليه يرجع الأمر كله، يا من أظهر في كل شيء لطفا، يا من أحسن كل شيء خلقا، يا من تصرف في الخلائق قدرته. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. يا حبيبا من لا حبيب له، يا طبيبا من لا طبيب له، يا مجيبا من لا مجيب له، يا شفيقا من لا شفيق له، يا رفيق من لا رفيق له، يا مغيث من لا مغيث له، يا دليل من لا دليل له، يا أنيس من لا أنيس له، يا راحم من لا راحم له، يا صاحب من لا صاحب له. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، يا كافي من استكفى، يا هادي من استهدى، يا كالئ من استكلى، يا راعي من استرعى، يا شافي من استشفى، يا قاضي من استقضى، يا مغني من استغنى، يا موفي من استوفى، يا مقوي من استقوى، يا ولي من استولى. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. اللهم إني أسألك باسمك يا خالق يا رازق، يا ناطق يا صادق، يا فالق يا فارق، يا فاتق يا راتق، يا سابق يا سامق. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. يا من يقلب الليل والنهار، يا من جعل الظلمات والأنوار، يا من خلق الظل والحرور، يا من سخر الشمس والقمر، يا من قدر الخير والشر، يا من خلق الموت والحياة، يا من له الخلق والأمر، يا من لم يتخذ صاحبة ولا ولدا، يا من ليس له شريك في الملك، يا من لم يكن له ولي من الذل. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. يا من يعلم مراد المريدين، يا من يعلم ضمير الصامتين، يا من يسمع أنين الواهنين، يا من يرى بكاء الخائفين، يا من يملك حوائج السائلين، يا من يقبل عذر التائبين، يا من لا يصلح أمل المفسدين، يا من لا يضيع أجر المحسنين، يا من لا يبعد عن قلوب العارفين، يا أجود الأجودين. سبحانك يا لا إله إلا أنت
خلصنا من النار يا رب، يا دائم البقاء، يا سامع الدعاء، يا واسع العطاء، يا غافر الخطايا، بديع السماء، يا حسن البلاء، يا جميل الثناء، يا قديم السناء، يا كثير الوفاء، يا شريف الجزاء. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. اللهم إني أسألك باسمك يا ستار يا غفار يا قهار يا جبار يا صبار يا بار يا مختار يا فتاح يا نفاح يا مرتاح. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. يا من خلقني وسواني، يا من رزقني ورباني، يا من أطعمني وسقاني، يا من قربني وأدناني، يا من عصمني وكفاني، يا من حفظني وكلاني، يا من أعزني وأغناني، يا من وقفني وهداني، يا من آنسني وآواني، يا من أماتني وأحياني. سبحانك يا لا إله إلا أنت. يا من يحق الحق بكلماته، يا من يقبل التوبة عن عباده، يا من يحول بين المرء وقلبه، يا من لا تنفع الشفاعة إلا بإذنه، يا من هو أعلم بمن ضل عن سبيله، يا من لا معقب لحكمه، يا من لا راد لقضائه، يا من انقاد كل شيء لأمره، يا من السماوات مطويات بيمينه، يا من يرسل الرياح بشرا بين يدي رحمته. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. يا من جعل الأرض مهادا، يا من جعل الجبال أوتادا، يا من جعل الشمس سراجا، يا من جعل القمر نورا، يا من جعل الليل لباسا، يا من جعل النار معاشا، يا من جعل النوم سباتا، يا من جعل السماء بناء، يا من جعل الأشياء أزواجا، يا من جعل النار مرصادا. سبحانك يا لا إله إلا أنت الغوث. اللهم إني أسألك باسمك يا سميع يا شفيع يا رفيع يا منيع يا سريع يا بديع يا كبير يا قدير يا خبير يا مجير. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث. يا حيا قبل كل حي، يا حيا بعد كل حي، يا حي الذي ليس كمثله حي، يا حي الذي لا يشاركه حي، يا حي الذي لا يحتاج إلى حي، يا حي الذي يميت كل حي، يا حي الذي يرزق كل حي، يا
حيا لم يرث الحياة من حي، يا حي الذي يحيي الموتى، يا حي يا قيوم لا تأخذه سنة ولا نوم. سبحانك يا لا الغاث الغاث، خلصنا من النار يا رب، يا من له ذكر لا ينسى، يا من له نور لا يطفى، يا من له نعم لا تعد، يا من له ملك لا يزول، يا من له ثناء لا يحصى، يا من له جلال لا يكيف، يا من له كمال لا يدرك، يا من له قضاء لا يرد، يا من له صفات لا تبدل، يا من له نعوت لا تغير. سبحانك يا لا إله إلا أنت الغاث الغاث، يا رب العالمين، يا مالك يوم الدين، يا غاية الطالبين، يا ظهر اللاجئين، يا مدرك الهاربين، يا من يحب الصابرين، يا من يحب التوابين، يا من يحب المتطهرين، يا من يحب المحسنين، يا من هو أعلم بالمهتدين. سبحانك يا لا خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا شفيق يا رفيق، يا حفيظ يا محيط، يا مقيت يا مغيث، يا معز يا مذل، يا مبدئ يا معيد. سبحانك يا لا إله إلا أنت الغاث الغاث، يا من هو أحد بلا ضد، يا من هو فرد بلا ند، يا من هو صمد بلا عيب، يا من هو وتر بلا كيف، يا من هو قاض بلا حيف، يا من هو رب بلا وزير، يا من هو عزيز بلا ذل، يا من هو غني بلا فقر، يا من هو ملك بلا عزل، يا من هو موصوف بلا شبيه. سبحانك يا لا الغاث الغاث، يا من ذكره شرف للذاكرين، يا من شكره فوز للشاكرين، يا من حمده عزا للحامدين، يا من طاعته نجاة للمطيعين، يا من بابه مفتوح للطالبين، يا من سبيله واضح للمنيبين، يا من آياته برهان للناظرين، يا من كتابه تذكرة للمتقين، يا من رزقه عموم للطائعين والعاصين، يا من رحمته قريب من المحسنين. سبحانك يا لا إله إلا أنت الغاث الغاث،
يا من تبارك اسمه، يا من تعالى جده، يا من لا إله غيره، يا من جل ثناؤه، يا من تقدست أسماؤه، يا من يدوم بقاؤه، يا من العظمة بهاؤه، يا من الكبرياء رداؤه، يا من لا تحصى آلاؤه، يا من لا تعد نعماؤه. سبحانك يا لا إله إلا أنت الغوث الغوث، خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا معين يا أمين، يا مبين يا متين، يا مكين يا رشيد، يا حميد يا مجيد، يا شديد يا شهيد. سبحانك يا لا لا أنت الغوث الغوث، اسنا من النار يا رب. يا ذا العرش المجيد، يا ذا القول السديد، يا ذا الفعل الرشيد، يا ذا البطش الشديد، يا ذا الوعد والوعيد، يا من هو الولي الحميد، يا من هو فعال لما يريد، يا من هو قريب غير بعيد، يا من هو على كل شيء شهيد، يا من هو ليس بظلام للعبيد. سبحانك يا لا إله إلا أنت الغوث، يا من لا شريك له ولا وزير، يا من لا شبيه له ولا نظير، يا خالق الشمس والقمر المنير، يا مغني البائس الفقير، يا رازق الطفل الصغير، يا راحم الشيخ الكبير، يا جابر العزم الكثير، يا عصمة الخائف المستجير، يا من هو بعباده خبير بصير، يا من هو على كل شيء قدير. يا ذا الجود والنعم، يا ذا الفضل والكرم، يا خالق اللوح والقلم، يا باري الدر والنسم، يا ذا البأس والنقم، يا ملهم العرب والعجم، يا كاشف الضر والعلم، يا عالم السر والحمام، يا رب البيت والحرام، يا من خلق الأشياء من العدم. سبحانك يا لا إله إلا أنت. اللهم إني أسألك باسمك يا فاعل يا جاعل، يا قابل يا كامل، يا فاصل يا واصل، يا عادل يا غالب، يا طالب يا واهب. يا من أنعم بطوله، يا من أكرم بجوده، يا من جاد بلطفه، يا من تعزز بقدرته، يا من قدر بحكمته، يا من حكم بتدبيره، يا من دبر بعلمه، يا من تجاوز بحلمه، يا من دنا في علوه، يا من علا في دنوه. سبحانك يا الله،
يوما يخلق ما يشاء، يوما يفعل ما يشاء، يوما يهدي من يشاء، يوما يضل من يشاء، يوما يعذب من يشاء، يوما يغفر لمن يشاء، يوما يعز من يشاء، يوما يذل من يشاء، يوما يصور في الأرحام ما يشاء، يوما يختص برحمته من يشاء. يوما لم يتخذ صاحبة ولا ولدا، يوما جعل لكل شيء قدرا، يوما لا يشرك في حكمه أحدا، يوما جعل الملائكة رسلا، يوما جعل في السماء بروجا، يوما جعل الأرض قرارا، يوما خلق من الماء بشرا، يوما جعل لكل شيء أمدا، يوما أحاط بكل شيء علما، يوما أحصى كل شيء عددا. اللهم إني أسألك باسمك يا أول يا آخر، يا ظاهر يا باطن، يا بر يا حق، يا فرد يا بيت، يا صمد يا سرمد، سبحانك يا الله. خلصنا من النار يا رب، يا خير معروف عرف، يا أفضل معبود عبد، يا أجل مشكور شكر، يا أعز مذكور ذكر، يا أعلى محمود حمد، يا أقدم موجود طلب، يا أرفع موصوف وصف، يا أكبر مقصود قصد، يا أكرم مسؤول سؤال، يا أشرف محبوب علم. يا حبيب الباكين، يا سيد المتوكلين، يا هادي المدلين، يا ولي المؤمنين، يا أنيس الذاكرين، يا مفزع الملهوفين، يا منجي الصادقين، يا أقدر القادرين، يا أعلم العالمين، يا إله الخلق أجمعين، إله إلا أنت الغاث الغاث، يا من علا فقهر، يا من ملك فقدر، يا من بتر فخبر، يا من عبد فشكر، يا من عصي فغفر، يا من لا تهوي الفكر، يا من لا يدرك بصر، يا من لا يخفى عليه أثر، يا رازق البشر، يا مقدر كل قدر. خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا حافظ يا باري، يا ضاري يا باذخ، يا فارج يا فاتح، يا كاشف يا ضامن، يا آمر يا ناحي،
يا من لا يعلم الغيب إلا هو، يا من لا يصرف السوء إلا هو، يا من لا يخلق الخلق إلا هو، يا من لا يغفر الذنب إلا هو، يا من لا يتم النعمة إلا هو، يا من لا يقلب القلوب إلا هو، يا من لا يدبر الأمر إلا هو، يا من لا ينزل الغيث إلا هو، يا من لا يبسط الرزق إلا هو، يا من لا يحيي الموتى إلا هو. الغاث الغاث خلصنا من النار يا رب، يا معين الضعفاء، يا صاحب الغرباء، يا ناصر الأولياء، يا قاهر الأعداء، يا رافع السماء، يا أنيس الأصفياء، يا حبيب الأتقياء، يا كنز الفقراء، يا إله الأغنياء، يا أكرم الكرماء. يا كافيا من كل شيء، يا قائما على كل شيء، يا من لا يشبهه شيء، يا من لا يزيد في ملكه شيء، يا من لا يخفى عليه شيء، يا من لا ينقص من خزائنه شيء، يا من ليس كمثله شيء، يا من لا يعزب عن علمه شيء، يا من هو خبير بكل شيء، يا من وسعت رحمته كل شيء. سبحانك يا الله. All together. الغاث الغاث خلصنا من النار يا رب. اللهم إني أسألك باسمك يا مكرم يا مطعم، يا منعم يا معطي، يا مغني يا مقني، يا مفني يا محيي، يا مرضي يا منجي. هونك يا لا إله إلا أنت. يا أول كل شيء وآخرة، يا إله كل شيء ومليكا، يا رب كل شيء وصانعا، يا باري كل شيء وخالقا، يا قابض كل شيء وباسطا، يا مبدي كل شيء ومعيدا، يا منشئ كل شيء ومقدرا، يا مكون كل شيء ومحولا، يا محيي كل شيء ومميتا، يا خالق كل شيء ووارثا. الغاث الغاث خلصنا من النار يا رب. يا خير ذاكر ومذكور، يا خير شاكر ومشكور، يا خير حامد ومحمود، يا خير شاهد ومشهود، يا خير داع ومدعو، يا خير مجيب ومجاب، يا خير مونس وأنيس، يا خير صاحب وجليس، يا خير مقصود ومطلوب، يا خير حبيب ومحبوب. يا لا إله إلا أنت. الغاث. يا من هو لمن دعاه مجيب، يا من هو لمن أطاعه حبيب، يا من هو ملا من أحبه قريب، يا من هو بمن استحفظه رقيب، هو بمن رجاه كريم، يا من هو بمن أصاه حليم، يا من هو في عظمته رحيم،
يا من هو في حكمته عظيم، يا من هو في احسانه قديم، يا من هو بمن اراده عليم. اللهم إني أسألك يا مسبب يا مرغب يا مقلب يا معقب يا مرتب يا مخوف يا محذر يا مذكر يا مسخر يا مغير. لا إله إلا أنت الغاص، خلصنا من النار يا رب. يا من علمه سابق، يا من وعده صادق، يا من لطفه ظاهر، يا من أمره غالب، يا من كتابه محكم، يا من قضاؤه كائن، يا من قرآنه مجيد، يا من ملكه قديم، يا من فضله عميم، يا من عرشه عظيم. الغاص الغاص، خلصنا من النار يا رب. يا من لا يشغله سمع عن سمع، يا من لا يمنعه فعل عن فعل، يا من لا يلهيه قول عن قول، يا من لا يغلطه سؤال عن سؤال، يا من لا يحجبه شيء عن شيء، يا من لا يبرمه إلحاح الملحين، يا من هو غاية مراد المريدين، يا من هو منتهى همم العارفين، يا من هو منتهى طلب الطالبين، يا من لا يخفى عليه ذرة في العالمين. لا إله إلا أنت الغاص الغاص، اسنا من النار يا رب. يا حليما لا يعجل، يا جوادا لا يبخل، يا صادقا لا يخلف، يا وهابا لا يمل، يا قاهرا لا يغلب، يا عظيما لا يوصف، يا عدلا لا يحيف، يا غنيا لا يفتقر، يا كبيرا لا يصغر، يا حافظا لا يغفل. سبحانك يا لا إله إلا أنت. All together. سبحانك يا لا إله إلا أنت الغاص، خلصنا من النار يا رب. سبحانك يا لا إله إلا أنت الغاص، خلصنا من النار يا رب. اللهم إنا نسألك وندعوك باسمك العظيم الأعظم الأعز الأجل الأكرم، بدم المقتول بكربلا وبأمه الزهراء وبولده الحجة يا الله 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 يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم انصر الإسلام والمسلمين، اللهم اخذل الكفار والمنافقين، اللهم انصر أخواننا في فلسطين، اللهم دمر أعداءهم تدميرا، اللهم اهلكهم هلاكا لبيدا،
اللهم انصرهم على أعدائهم أعداءك، اللهم انصر من نصر الدين واخذل من خذل الدين، اللهم اغفر ذنوبنا، اللهم اغفر ذنوبنا، اللهم اغفر ذنوبنا، اللهم اجعلنا من أتقائك من النار يا الله، اللهم اجعلنا من أتقائك من النار، اللهم اجعلنا من أتقائك من النار، اللهم اجعل عاقبة أمورنا خيرا، اللهم ارحم والدينا، اللهم ارحم والدي والدينا، اللهم ارحم موتانا، اللهم اشف مرضانا، اللهم اشف مرضانا، لا سيما مرضى المنظورين، اللهم اقض حوائجنا الشرعية، اللهم اقض حوائجنا الشرعية، اللهم احفظ علماءنا، مراجعنا، قائدنا، حوزاتنا العلمية، اللهم احفظ جمهورية الإسلامية وقيادتها الرشيدة، اللهم احفظها عن كيد الأعداء وشر الأشرار، اللهم احفظ جمهورية الإسلامية عن كيد الأعداء وشر الأشرار، اللهم احفظ قيادتها الرشيدة، اللهم عجل في فرج إمامنا، اللهم عجل في فرج مولانا، اللهم عجل لوليك الفرج، اللهم عجل لوليك الفرج، اللهم اجعلنا من أنصاره، اللهم اجعلنا من أنصاره، اللهم اجعلنا بين يديه من المستشهدين بين يديه، اللهم اجعل عاقبة أمورنا خيرا، اللهم اجعل عاقبة المتقين برحمتك يا أرحم الراحمين، ببركة صلوات على محمد وآل محمد. Let us recite Surah Al-Mubarakah Al-Fatiha for the Isal Sawab of all the marhumin from our community without mentioning no names. All the marhumin of Ahlul Bayt community, of Shia community, of South Africa, of Cape Town, from this masjid, as well as our parents, as well as those who are related to us, dear to us, passed away. In this night, we remember them and we make dua for them, inshallah. Bismillah ar-Rahman ar-Rahim. Alhamdulillahi Rabbil Alameen. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين بارئ الخلائق أجمعين
والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين أبي القاسم المصطفى محمد وأهل بيته الطيبين الطاهرين ولعنة الله على أعدائهم أجمعين إن الآن إلى قيام يوم الدين أما بعد بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر صلوات على محمد وآل محمد Respected and sisters السلام عليكم ورحمة الله وبركاته First of all, may Almighty Allah subhanahu wa ta'ala accept your amal, your du'as, your azkar, your nawafil, your fasting. It is night of Qadr. It is the greatest night of the year. And we beg in court of Almighty Allah subhanahu wa ta'ala for our du'as, for our hajat, for our challenges in our life, for al-aqibah, that our aqibat and our final destiny to be inshallah khair and good. Night of Qadr is night of value. Night of Qadr is night of measurement. Night of value because it's the best of the value in its value. خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ Better than 1,000 months. And if you divide 1,000 months to 12, comes to approximately 80. 80 is the average life. So Quran is saying this one night is better than whole life. This is one thing to understand. Number two, which I said last night also, and I repeat quickly, I just want to make a few points. That night of Qadr is not history. Please remember, night of Qadr is not history. Night of Qadr is present. Night of Qadr every year comes. Like tonight. Most likely Allah knows best. And every year this phenomena repeats. Which Quran says that Malaika come down, Tanadrul Malaikatu, Warruhu Fiha. In this night, Malaika come down, angels come down, Warruh, and especially Jibrail come down. Come down with what? With the message of peace, with the message of mercy. And just now, an hour ago you read Surah Mubarakah Dukhan. This is not hadith which you can say weak, this, that. No, Quran. Fiha yafraqu min kulli amrin hakeem. In this night decisions are taken, my brother. Who will go to Hajj this year, tonight? What rizq you will get tonight? Who will live next year? Who will die tonight? Who will be forgiven tonight? Who will unfortunately will lose this opportunity tonight?
List is being made. This is the night when decisions are taken. And therefore it is so much recommended to make dua. Therefore it is so much recommended to remember Allah. And of course and indeed after all that, as dua says, as in Quran says, that night of Qadr is multiplied in its virtue because it's a night of a revelation of Quran. Night of Quran, night of Nuzul of Quran. And I don't want to now go back to those details we have discussed every year, that tonight is the night when whole Quran is revealed, not one ayat. There are two revelations of Quran. Quran revealed in pieces and portions that took 23 years. It started on 27th of Rajab. That is Be'sat. But the second revelation, which is Inna Anzalnahu fi Laylatil Qadr, is as a one truth, as a one reality, which was revealed on the qalb and heart of our Nabi and Prophet Sallallahu Alaihi Wa Alihi Wasallam. And if you remember, I always explain this, Nuzul, what does it mean? Nuzul means descent, means revelation, means coming from a high place to a lower place. So Quran is revealed, is descended from a high place to a lower place. What is high place? Lawhin Mahfuz by Allah. Inda Malikin Muqtadir. No, I don't want to go in those discussions. But it has been brought to our level. Arabiyan Mubin. Reality of Quran is very high. And this high and low, please don't misunderstand, is not physical height and physical low. No. It's height which we don't understand. What height? And also, if you remember, I always explain so beautifully, this great Mufassir of Quran, Ayatollah Jawadi, explains that descent is sometime like rain. Like rain comes down. Right? So what happens? A drop of water falls from the clouds to the ground. What happens? So that drop travels from a height, comes down to the ground. It's called falling, dropping, descent. Quran is not dropped like that, by the way. Please, let's be careful. Because when drop comes down, then drop is on the ground, nothing on that high level, nothing. It comes down, it means now it's here, it's not there. Now this drop is on the ground, got no connection with the cloud. No. This is not Nuzul of Quran. This is not descent of Quran. Descent of Quran, he explains with the example, like you throw a rope. You throw a rope. So there is a rope going all the way till Lawhe Mahfuz. And that rope is coming down all the way till us. Now this is descent. In this descent,
this drop which has fallen is not disconnected from its origin. It is connected with its origin very much so. It came down, please listen carefully. It came down because we are down. Because our level is not a level to understand that high position. Therefore, Allah Ta'ala brought Quran into the level where we can understand. And therefore, Quran says, we revealed Quran in Arabic, which is language, Arabian Mubin. This is descent of Quran. This is bringing Quran down to a level which we can understand. But again, remember, it's like a rope. So, what is the purpose of this revelation? What is the purpose of this descent, rope-like descent? Because it is a rope. So, if you understand and if you capture this Quran on this low level, which is bi-Arabiyyin Mubin, you will hold to this rope and elevate and fly high and go up and up and up. Su'ud. So nuzul means descent is there. So you can ascend. Are you with me? This descent is here for me and you to ascend. It has been brought down so we can fly up. That is the purpose. That is the purpose. That is nuzul of Quran. Quran is supposed to take us up. Because it's a rope, you can hold it as a rope and climb and climb and go up. Example, of course. Salawat ala Muhammad wa ali Muhammad. Yes, brothers and sisters, and always I remind you that we are taught by Quran. Quran says that in this night, Malaika come down. But we don't know exactly when is this night. But whenever is this night, as I said, most likely tonight, it is the night when Malaika are coming down. In their millions or billions, descending. Now, that is what is the meaning of descend of Malaika? Another discussion. But the simple thing is that on whom they are descending, who is receiving them in this world? Who is receiving them in this world? Someone came to Imam Sadiq alayhi salam. And said to Imam, of course, night of Qadr, when it is exactly, it is hidden, it is secret. Huh? We don't know. We don't know. But do you know Allah? You know what was the answer of Imam Sadiq? Imam Sadiq said, how it is possible that we don't know and Malaika are surrounded by us? Allahu Akbar. Salawat ala Muhammad wa ali Muhammad. Malaika are around us. How we don't know? Allahu Akbar. Sahib and host of tonight is Imam of the time. Imam e Zaman, Hazrat Mahdi alayhi salatu was salam. Ajjalallahu ta'ala farajahu sharif. This books are written by him. The malaika are coming to him. Allah. Therefore, we read in this night repeatedly,
Allahumma kun li waliyyakal Hujjat ibn al-Hasan. You know, Imam Sadiq. Imam Sadiq, Salamullahi alayhi, used to say that, oh my Shia, when people argue with you about imamat, the same imamat which we discussed, not imamat just a political leadership, that imamat which we in Surah Anbiya discussed in detail, and still we have to carry on, still discussions left. That imamat, Imam Sadiq said, when our mukhalifin, our opponents, want to argue with you about imamat, Imam Sadiq said, why you don't use Suratul Qadr to prove imamat? Why you don't use Surah Inna Anzalna as proof for imamat? So person said, how? Quran says that in night of Qadr, Malaika come down. So who receives the Malaika? It is natural that if they are coming, there should be someone who is receiving. In the time of the Prophet, Malaika came on the Prophet, sallallahu alaihi wasallam. But when now Prophet is not around in this world, then who is receiving Malaika? So continuity, listen please carefully, let me finish it, I'm not taking it. Continuity of Laylatul Qadr is the best proof that earth can never be empty from Imam. Until night of Qadr is there, Imam is there. Salawat ala Muhammad wa Ali Muhammad. Until night of Qadr is there, Imam is there. Night of Qadr. Without Imam. No, not possible. Therefore, we remember Imam, and all of us should remember Imam. And ask Imam to keep us in his du'as. Another very important reminder, let me say, and inshallah, conclude this session of du'a. That tonight, Suratul Qadr recommended, Surah Ankabut, Surah Rum, as much as possible you can read Quran. Great. Du'as, Nawafil, 100 rakat, recommended. But beside all that, what is the best? What is the best? Sheikh Abbas Khumi, author of the Mafatihul Janan, he said, Afzalul A'amale Mazakiratul Ilm. Beside all these ibadat, the best ibadat is discussion of knowledge. This is very important. All these things which you, alhamdulillah, could manage to read, Dua Iftitah, Dua Joshan Kabir, short duas, surah, all that are great. But the best thing is to understand, to capture the message of Quran and dua. I again don't want to recommend. Part of this night, please spend in reflection. Reflection on ayat of Quran, on du'as of Ahlul Bayt, alayhimu salatu wassalam, inshallah. Let me just, one of the things again, highly recommended in this night of Qadr is ziyarat of Imam Hussain, Sayyid al-Shuhada, alayhi salatu wassalam. Ziyarat of Imam Hussain, Sayyid al-Shuhada, alayhi salatu wassalam. Night of Qadr, but still we are asked by Ahlul Bayt to remember Imam Hussain.
to remember Karbala. Because Karbala is cause of survival. If Imam Hussein didn't give his blood, brothers, there was no Quran left. There was no Islam left. Therefore, we are asked to go back to Karbala. Assalamu alayk, ya Aba Abdullah. Wa ala al-arwah allati halat bifanaik. Alayka minni salamullah. أبدا ما بقيت وبقي الليل والنهار ولا جعله الله آخر العهد مني لزيارتكم السلام على الحسين all together السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين الذين بذلوا مهجهم دون الحسين ورحمة الله وبركاته Inshallah, brothers, something will be served quickly, a small soup or something, inshallah. Those who can stay, most welcome. We will try to do some more amal, inshallah. I don't know how far we can go, but we will try, inshallah. Those who cannot manage, inshallah, fine. Salawat ala Muhammad wa Ali Muhammad. السلام عليك يا رسول الله